تازه نوامي نيوز ۾ خبرن سلسلو جاري آهي ۽ وقتاں کپرو ما خبر ڏيندا هلون ته کپرو لڳ ٻوڙي جي اسٽاپ وٽ تيز رفتار ڪار ٽائر رات ٽٽڻ سبب ڪلٽي پنج ڏنا سخت زخمي ٿي پيا زخمين ۾ بٽشا واسي پنج تلي وارن جو مجنو ولد پنو پڙيار فوت ٿي ويو جڏهن ته گوٽڪي واسي عبدالرزاق سيٺار محب سيٺار پبڻ واسي عبداللہ راجڙ زخمي ٿي پيا زخمين کي علاج لاءِ تعلقا اسپتال کپرو آندو ويو حالت وڌيڪ خراب هئڻ ڪري کين حيدرآباد ريفر ڪيو ويو مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewsht.com